أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىز بالاغەت دېگەن مەۋزۇدا. يەنى ستىلىستىكا دېگەندەك ئۇيغۇرچە. بالاغەت. البلاغة الواضحة. ھەم بۇنىڭدا پاساھەت ۋە بالاغەت دەيدىغان بىر ئۇقۇم بار. بۇنىڭدا ئەمدى پاساھەت دېگەنلىكنىڭ ئۆزى ئاساسەن بۇ لەپزنىڭكى، مەسىلەن، كالامنىڭ مۇنداق سۈپەتلىرىگە رىئايە قىلىدىغان، كالامنىڭ، مەسىلەن، ئەلپازى تەرىپىگە، شۇنىڭغا رىئايە قىلىدىغان. بالاغەت دېگەن ھەم ئەلپاز، ھەم مائانى تەرىپىگە تولا كۆڭۈل بۆلىدىغان. بۇ پاساھەت ۋە بالاغەت دېگەن، ئەسلى بەلەغە دېگەنلىكنىڭ ئۆزى يەتكەن مەنىدە لۇغەتتە. بالاغە، بۇ ئىستىلاھ مەنىسى، بۇ تۆۋەندىكى نېمە دېگەندە، مەسىلەن، ئۇ ئىستىلاھ مەنىسى قانداق دېگەندە، بىر كالامنىڭكى نېمە بولۇشى، ئۇيغۇن بولۇشى، مۇخاتەپنىڭ ۋە باشقا ئاڭلىغۇچىلارنىڭچۇ ئەھۋالىغا ماس ھالدا كالامنىڭكى ئەمەلىيەتكە ياكى مۇخاتەپنىڭ ۋە ئاڭلىغۇچىلارنىڭ ئەھۋالىغا ئۇيغۇن كېلىش لازىم بولغان ئىلىمنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ؟ بالاغەت دەپ ئاتىلىدۇ. لۇغەت مەنىسى يېتىش، ئەمما بۇنىڭدىكى ئىستىلاھ مەنىسى شۇ. قايسى؟ مۇخاتەپنىڭ ئەھۋالىنىڭ، مۇخاتەپنىڭ ھالىنىڭ تەلىپىگە يارىشا ۋە ئاڭلىغۇچىلارنىڭ ئەھۋالىنىڭ تەلىپىگە يارىشا كالامنى ماس، كالامنىڭكى مۇتابىق بولۇشىنىڭ ۋاجىپ ئىكەنلىكىدە بەھس ئېلىپ بارىدىغان ئىلىملەرنىڭ ئۆزىنىچۇ ئىلمۇل بالاغە دەپ ئاتىلىدۇ. خوش. ھەم بۇ كىتابنى يازغان ئادەملەر مۇشۇ ئىككىيلەنكەن. بۇنىڭ مۇئەللىپى، البلاغة الواضحة، تەئلىپ ئەلى جارىم، المفتش بوزارة المعارف بمصر، مۇستافا ئەمىن، المفتش بوزارة المعارف بمصر. بۇ يازغان، بۇ ئىككىيلەن يېزىپتۇ، ئەلى جارىم، مۇستافا ئەمىن دېگەن. بۇ ئىككىلىسى مىسىرنىڭكى مائارىپ مىنىستىرلىكىدىكى بۇ مۇپەتتىش، مۇپەتتىش، بىزنىڭ ئۇيغۇرچە مۇپەتتىش دەيمىزغۇ. مۇپەتتىشلەرنىڭ، مۇپەتتىش ئەزالىرىنىڭ بىرسى ئىكەن، ئىككىلىسى. مۇشۇلار يازغان كىتابكەن. طبعة جديدة، طبعة جديدة مصححة ملونة. بۇ يېڭى بىر مەتبەئەكەندە، ھەم بۇنى ئالاھىدە تەدقىقلىنىپ، ئالاھىدە توغرىلىنىپ خاتا كەتكەن. مۇلەۋۋەنە، ئۇنى بىر رەڭلىك قىلىش لايىق بولسا، رەڭلىك قىلىپ، مۇنداق بىر قىپتۇ-دە، بۇ كىتاب مۇنداق بېسىلىپ چىقىپتۇ. مۇقەددىمەتۇ ناشىرى. مۇقەددىمەتۇ ناشىرى. ۋاي، بۇ نەدە قالدى؟ يۇقىرىدا قېلىپ قالدىما؟ ھەمدەن، ھەم بۇ نەشر قىلغۇچىنىڭكى مۇقەددىمىسى. حمدا لمن نظم جواهر البلاغة بأسلاك البيان، وألهم كل بليغ لمقتضى الحال والشأن، وخص سيد الرسل صلى الله عليه وسلم بكمال الفصاحة، وأنطقه بجوامع الكلم، فأعجز بلغاء ربيعة ومضر، وأنزل عليه الكتاب المعجم بتحديه مساقع بلغاء الأعراب، وأعطاه بحكمته أسرار البلاغة وفصل الخطاب، ومنحه الأسلوب الحكيم صلى الله عليه وسلم، صلى الله عليه وعلى آله وأصحابه جواهر البلاغة الذين نظموا الأدب البديع في عقود الإعجاز والإطناب. وإن مكتبة البشرى من صميم أهدافها طبع الكتب الدراسة طبق متطلبات العصر كتابة وطباعة وإخراجا. فقد خطونا في هذا المجال قدما بتوفيق الله وكرمه، ثم بجهود الإخوة الذين بذلوا ما في وسعهم لإخراج الكتب في أفضل حلة وأحسن طباعة. فالآن نقدم للقراء الفضلاء هذا الكتاب الفريد في بابه، نعني به البلاغة الواضحة، راجين من الله أن يتقبله منا. حمدا دەيدۇ. بۇ ئەمدى مەپئۇل مۇتلەق، ئامىل مەھزۇپ بولغان مەپئۇل مۇتلەق دېمەكچىدە بۇ. بۇنىڭ ئامىلى مەھزۇپ. يەنى نەھمەدۇ ھەمدەن. بىز ھەمد ئېيتىمىز، بىز بىر ھەمد ئېيتىشنى، يەنى بۇ يەردە ئامىل مۇتلەق، ئامىلكى بۇ يەردە ئامىلنى تەكىتلەش ئۈچۈن كەلگەن مەپئۇل مۇتلەق. مەپئۇل مۇتلەق ئۈچ قىسىم بولدى يەنە. ئامىلنى تەكىتلەپ كېلەتتى ۋە ھەيئەتنى بايان قىلىپ كېلەتتى ۋە شۇ ئادەتنى بايان قىلىپ كېلەتتى. ئەمما يەردە ئامىلنى تەكىتلەش ئۈچۈن كەلگەن مەپئۇل مۇتلەق. نەھمەدۇ ھەمدەن ياكى ئەھمەدۇ ھەمدەن دېگەندەك، مەسىلەن، بىر ھەمد ئېيتىمىز بىز، بىر ھەمدىنى. كىمگە؟ بىر كىشى ئۈچۈنكى، تىزدى بۇ كىشى بالاغەتنىڭ جەۋھىرىنى، ئەڭ سۈزۈك، ئەڭ ئېسىل يەرلىرىنىچۇ، پاساھەتنىڭكى، باياننىڭ نېمىسى بىلەن، جىپلىرى بىلەن بالاغەتنىڭ جەۋھەرلىرىنى تىزغان كىشى ئۈچۈن ھەمد ئېيتىمىز. ۋە ئىلھام قىلدى، ئىلھام قىلدى. ھەر قانداق بەلىغغا، ھەر قانداق تىلى ناھايىتى راۋان ئادەمگە ئىلھام قىلغان كىشىنىڭ ئۆزىگە شۇنداقچۇ ھەمد ئېيتىمىز. ئۇ كىشى كىم؟ ئاللا دېدى. ئىلھام قىلدى ھەر قانداق بەلىغغا. كى، لىمۇقتەزال ھالى ۋە شەنى. ھال، ئەمەلىيەت، ھال. ۋە شەن، ئۇمۇ بىر ئىش ياكى شۇ نېمە، ۋە شەن بۇ يەردە ئىش. وما شأن بفرعون برشيد دېگەننىڭ ئۆزىدە وما شأن بفرعون برشيد، وما أمر بفرعون دەپ تەپسىر قىلىنغان شۇنىڭدا بار. شەن بۇ يەردە بۇمۇ ئىش مەنىدە. ۋە ئەمەلىي ئەھۋال ۋە ئىشنىڭكى تەلىپىگە يارىشا، شۇ ئىشنىڭكى ئەمەلىي ئەھۋال ۋە ئىشنىڭ تەلىپى ئۈچۈن، تەقەززاسى ئۈچۈن، تەلىپى ئۈچۈن بولغان ھەر قانداق بىر بەلىغغا ئىلھام قىلغان كىشى ئۈچۈنچۇ ھەمد ئېيتىمىز. ۋە ئوڭچ قىلدى، خاس قىلدى بۇ كىشى بارلىق پەيغەمبەرلەرنىڭكى ئۈلگىسىنى، ئەڭ سەردايىنى، ئەڭ نېمىسىنى، خوجىسىنى ئالاھىدە قىلغان. نېمە بىلەن؟ پاساھەتنىڭ كامالى بىلەن پەيغەمبەرلەرنىڭ سەييىدىنى ئوڭچ قىلغان بۇ زاتقا ھەمد ئېيتىمىز. ۋە سۆزلەتتى بۇ كىشى، بۇ زات ياكى ئۇ پەيغەمبەرنىڭ سەييىدىنى نېمە بىلەن؟ جاۋامىئىل كەلىم بىلەن. كەلىمنىڭ ناھايىتى نېمىسى بىلەن؟ تۇتقۇسى بىلەن، ئەڭ نېگىزلىك يەرلىرى بىلەن سۆزلەتكەن كىشىغىچۇ ھەمد ئېيتىمىز. كى ئاجىز قىلدى بۇ كىشى ھەمدە رەبىئە ۋە مۇدار قەبىلىلىرىدىن ئىبارەت بۇ ئەمدى ئەرەبلەر دىيارىدا، نېمىدە، شىبھىل جەزىرىل ئەرەب، مۇشۇ ھىجاز، مۇشۇ دائىرىلەردىكى قەبىلىلەرنىڭ مۇشۇ پاساھەت ۋە بالاغەتتە، شېئىر، ئۇبۇدا، ئەدەبىياتتا ئەڭ ئۇچىغا چىققان بىر قەبىلە ئىكەن-دە، ئەمدى مۇشۇنىڭلارلا مۇناپىسەت قىلىدىغان. مۇشۇ رەبىئە ۋە مۇزەرنىڭكى بۇلىغالىرىنى، شۇنداق تىلشۇناس، بالاغەتشۇناس، مۇشۇنداق كىشىلەرنىمۇچۇ ئاجىز قىلغان، بۇ كىشىگە ئاجىز قىلدى بۇ كىشى. مۇشۇنداق ئاجىز، مۇشۇلارنىڭمۇ بۇلارغانلىرىنى ئاجىز قىلىدىغان، نېمە قىلدى؟ ئاجىز قىلدى بۇ كىشى. ۋە چۈشۈردى ئۇ زات، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ كىشىگە الكتاب المعجم. كىتابكى مۇئجەم، مۇھمىل ئەمەس. مۇئجەم دېگەنلىكنىڭ ئۆزى مۇنداق زىر-زەۋەر، ئېراب ھەرىكەتلىرى قويۇلغان كىتابنى دېمەكچىدە، ئەسلى مۇئجەم دېگەنلىكنىڭ ئۆزى بۇ مۇھمىلنىڭ زىددى، ئېرابتىن بوش قويۇلغان ئەمەس، بەلكى بۇنىڭ ئېرابى زىر-زەۋەر، ساكىن، پىش، ئۇ، بۇ دېگەن قويۇلغان. ئۇ كىشىنىڭ تەھەددىي قىلىش بىلەن ئەرەبلەرنىڭ ئەڭ بەلىغلىرىنىڭكى ئەڭ پۇساھالىرىغىچۇ تەھەددىي قىلىش بىلەن، قېنى نوچى بولساڭ ئوتتۇرىغا چىقە قېنى، ھۆججىتىڭ بولسا كەلتۈرە، قېنى ئەلەل ئەقەل بىر قۇرئاننىڭ ئوقۇشىنى كەلتۈرۈپ باقە، قۇرئاننىڭ ئوقۇشى ئەمەس، بىر سۈرە كەلتۈرۈپ باقە، يا بىر سۈرە ئەمەس، بىرەر بىر ئايەت كەلتۈرۈپ باقە دېگەن ئوخشاش. ھەممىدە ئاشۇ بىر نېمىدە ئەركىن، مۇشۇنداق بىر مۇنازىرە ئىلمىي مەيداندا تەھەددىي قىلىپ، قېنى بىر، مۇشۇنىڭدا مۇناپىسەت قىلىدىغانلار بولسا ئوتتۇرىغا چىقسۇن دېگەنگە ئوخشاش قانداق قىلدى؟ بۇ كىشىچۇ ئەرەبلەرنىڭ بولىغانلىرىنىڭ ئەڭ پۇساھالىرىنىچۇ تەھەددىي قىلىش بىلەن بىللە قانداق قىلدى؟ ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ كىشىگە مۇشۇنداق كىتابەل مۇئجەمنى چۈشۈردى. ۋە بەردى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ كىشىگىچۇ، ئۆزىنىڭكى ھېكمەت ئىلاھىي بىلەن بالاغەتنىڭ سىرلىرىنى بەردى. ۋە خىتابنىڭكى پاسىل خىتابنى بەردى. خىتابنىڭ ئەڭ ئېنىق، ئەڭ كەسكىن مۇنداق نېمىلىرىنى بەردى. ھېچقانداق ئۇنىڭغا ئارىلاشما، ئىرماڭ-چىرماڭ بولمىغان پاسىل خىتابنى بەردى. ۋە بەردى ئۇ زات ئۇ كىشىگىچۇ ھېكمەتلىك ئۇسلۇبنى بەردى. ساللاللاھۇ ئەلەيھى ۋە ئەلا ئالىھى ۋە ئەسھابىھ. ئاللا ئۇ كىشىنىڭكى ئائىلە ۋە ئەسھابلىرىمىزغا شۇنداق رەھمەت، دۇئا، دۇرۇد، رەھمەت قىلسۇن. نېمىنى بەردى يەنە؟ ئۇسلۇبۇل ھەكىمنى بەردى. ئۇ ئۇسلۇبۇل ھەكىم بولسا بالاغەتنىڭ جەۋھىرىيىتى. كى تىزدى ئۇلار. كىم؟ ئۇ ئائىلە، ئۇ زاتنىڭكى ئائىلە ۋە ئەسھابلىرى. ئاجايىپ ئەدەپنى نېمە تىزدى؟ ئىجاز ۋە ئىتنابنىڭكى ئوقۇدلىرىغا. ئۇنىڭ مۇنداق ئوقۇد، تىزىق، مۇنداق يىپلىرىغا تىزدى دەيدۇ-دە. ئاجايىپ بىر ئەدەپنى تىزدى ئۇلار. ئىجاز ۋە ئىتنابنىڭكى ئوقۇدلىرىغا تىزدى. مۇنداق ئوقۇد گىلوبكا دېگەندەك، مۇنداق بوينىغا ئاسىدىغان. بۇنىڭدا بىر ئوخشىشىش بارغۇ، ئەمدى بۇنىڭدا بىر، بۇ ئەدەپنىڭ ئۆزىنى، ئەدەبىياتنىڭ ئۆزىنى. مۇشۇ بىر ئالاھىدە قاملاشقان جەۋھەرلەر، ئالتۇن، تىللا دېگەندەكمۇ بىر نەرسىنى تىزىلغان بىر گىلوبكىغا ئوخشاتقانلىقتا بۇنىڭدا. ئاجايىپ ئەدەپنىڭ ئۆزىنىچۇ ئىجاز ۋە ئىتنابنىڭكى ئوقۇدلىرىغا تىزدى بۇلار. ۋە ھەقىقەتەن بۇ بۇشرا دېگەن كىتابخانا، ئۇ كىتابخانىنىڭكى سەمىمىي نىشانلىرىنىڭ ئەڭ سەمىمىينىڭ قاتارىدىندۇر. قانداق قىلىش؟ بۇ دەرسلىك، بۇ كىتابلارنى مەتبەئە قىلىش. مۇشۇ ئەسىرنىڭكى تەلىپىگە ماس، ئۇيغۇن ھالدا بۇ كىتابنى مەتبەئە قىلىش. يېزىش جەھەتتە، مەتبەئە قىلىپ چىقىرىش جەھەتتە ۋە ئۇنى تەييار قىلىش جەھەتتە، چىقىرىش جەھەتتە. چوقۇم بىز بۇ ماجالدا، بۇ باسقۇچچۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەۋپىقى ۋە كەرىمى بىلەن شۇنداق بىر قەدەمنى باستۇق. پەقەت خاتا ئۇنا. يەنە بىز چاملىدۇق، ماڭدۇق دېگەندەك خاتا ئۇنا دېگەن. خۇتۋا دېگىنى ئىزما، چوقۇم بىز ماڭدۇق بىز. بۇ باسقۇچتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەۋپىق كەرىمى بىلەنچۇ بىر قەدەمنى باستۇق. ئانىڭدىن كېيىن ئۆزىنىڭ قۇربىغا يارىشا بېغىشلىغان، بارىنى ھەممىنى ئاتىغان قېرىنداشلارنىڭ تىرىشچانلىقى بىلەن بىز بۇ ماجالدا شۇنداق بىر قەدەم ئالدۇق. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ كىتابلارنىچۇ ئەڭ گۈزەل ۋە ئەڭ ياخشى سۈرەتتە بىر چىقىرىش ئۈچۈن. بىز ئەمدى بۇ ئېسىل زادى بولغان قارىملارغا، ئوقۇغۇچىلارغا بىردىنبىر بولغان بۇ كىتابنى بىز سۇنماقچىمىز. ئۆزىنىڭ بابىدا بىردىنبىر بولغان بۇ كىتابنى سۇنماقچىمىز. يەنى مەقسەت قىلىمىز بىز ئۇ كىتاب بىلەن نېمىنى دېسە، بالاغەتۇل ۋادىھ، مۇشۇنى مەقسەت قىلىمىز دەيدۇ. ئۈمىد قىلغان ھالەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن شۇنىكى قوبۇل قىلغاي ئۇ ئاللا، ئۇ خىزمەتنى بىزدىن بۇنى قوبۇل قىلىشنى ئۈمىد قىلغان ھالدا دەيدۇ. يۇقىرىدا قېلىپ قالدىمۇ؟ قانداق خاتا بىر گەپلەر بارمۇ؟ قانداق؟ مۇقەددىمەتۇن، ئەل-پاساھەتۇ، ئەل-بالاغەتۇ، ئەل-ئۇسلۇبۇ. ئەل-پاساھەتۇ، ئەز-زۇھۇرۇ ۋەل-بەيانۇ. تەقۇلۇ، ئەفسەھەس-سۇبھۇ ئىزا زەھەرە. ۋەل-كەلامۇل فەسىھۇ ما كانە ۋادىھەل مەئنا، سەھلەل لەفزى، جەييىدەس سەبكى. ولهذا وجب أن تكون كل كلمة فيه جارية على القياس الصرفي، بينة في معناها، مفهومة، عذبة، سلسة، وإنما تكون الكلمة كذلك إذا كانت مألوفة الاستعمال بين النابهين من الكتاب والشعراء، لأنها لم تتداولها ألسنتهم ولم تجر بها أقلامهم إلا لمكانها من الحسن باستكمالها جميع ما تقدم من نعوت الجودة وصفات الجمال. ئەم پاساھەت، بالاغەت ۋە ئۇسلۇب دەيدۇ. بۇنىڭدىن قىسقىچە بىر مۇقەددىمىنى بايان قىلماقچى ئىكەندە. پاساھەت دېگەن نېمە دېسە، پاساھەت دېگەن ئۇ زۇھۇر ۋە بايان مەن دەيدۇ. بۇ ئاشكارا بولۇش. پاساھەت دېگەن. ئەل پەسىھۇ دېگەن ئەل مۇئرىبۇ ئەمما فى زامىرىھى دەپ قويدى. ئەل فەسىھ، يەنى ئەل مۇئرىبۇ ئەمما فى زامىرىھى. ئۆزىنىڭ قەلبىدىكى نەرسىنىچۇ ئاشكارا قىلغۇچى دېمەك دەيدۇ. ئىپادىلىگۈچى. ئەل فەسىھ دېگەنلىكنىڭ ئۆزى پاساھەتلىك ئادەمكەن دېگەنلىك. ئەل مۇئرىبۇ ئەمما فى زامىرى. قەلبىدىكى نەرسىنى ئاشكارا قىلغۇچى دېمەك. پاساھەت زۇھۇر ۋەل بايان دېگەن دېمەك. دەيسەنكى، ئەپسەھە سۇبھۇ دەيسەن، قاچان ئاشكارا بولسا. سۈبھى ئاشكارا بولدى، تاڭ ئاتتى دەيسەن، قاچان شۇ تاڭ ئاشكارا بولسا. ۋەل كالامۇل فەسىھۇ. ئەمدى پاساھەتلىك كالام دەيمىز. قاچان بولغان بولسا، بىر نەرسە بولدى، ئۇ مەنىسى روشەن بولسا. مەنىسى روشەن بولغاندا، لەپزىلىرىچۇ ئوڭاي بولسا، ئۇنىڭ تىزىقى ناھايىتى رەتلىك، ئۇنداق ئېگىز-پەس ئەمەس، ئۆلچەملىك، مۇنداق بولسا، ئۇنى ئەل كالامۇل فەسىھۇ دەيدۇ، دەيدۇ. مۇشۇ جەھەتتىن ۋاجىپ بولدى، شۇنىڭكى، شۇ ۋاجىپ بولدى بولغاي. ھەر قانداق كەلىمە، ئۇ كالامۇل فەسىھتىكى، فىھى ئەل كالامۇل فەسىھۇغا ئىلگەرى قۇردىكى شۇنىڭغا قايتىدۇ. مۇشۇ جەھەتتىن ۋاجىپ بولدى، شۇ ۋاجىپ بولدى بولغاي. ئاي كالامۇل فەسىھتىكى ھەر قانداق كەلىمە قىياس سەرفى ئۈستىدە ئېقىش تاپقاي. ئەمما سەرپ قائىدىسىدىكى قىياس ئۈستىدە ئاقماي، ئۇنىڭ خىلاپىدا بولۇپ قېلىپ قالسىچۇ، ئۇ مەزبۇت بولغان قائىدە، مەشھۇر بولغان قائىدىنىڭ خىلاپىدا بوپتۇ. ئۇ قىياسنىڭ ئۈستىدە ئاقماي، ئۇنىڭ زىددىدە بولۇپ قالغان بولسا، ئۇ كالامنى كالام پەسىھ دېگىلى بولمايدۇ. مەنىسى روشەن بولغاي. روشەن بولغاي ئۆز مەنىسىدە. ناھايىتى چۈشىنىشلىك بولغاي، ناھايىتى شېرىن، ناھايىتى ئۇنىڭغا راۋانلىق، راۋان مەسىلەن. مۇنداق ھېلىقى ئېكەشلەيدىغان، مۇنداق بولۇپ قېلىپ قالسا بولمايدۇ. قۇلاققا يېقىمسىز، مۇنداق بولۇپ قېلىپ قالسا بولمايدۇ. شېرىن، شېرىن بولۇشى كېرەك. مەنىسىچۇ ئۇقىدىغان بولۇشى كېرەك. ئۇ مەنە تەقىد، ئۇقۇمسىز بولۇپ قالسا بولمايدۇ دەيدۇ. ئۇنىڭ ئۆزى نېمە؟ كالامۇل فەسىھ دېگەن مۇشۇ دەيدۇ. وإنما تكون الكلمة كذلك. ۋە چوقۇم بولىدۇ، كەلىمە ھەم شۇنداق بولىدۇ. كالام پەسىھ بولغان يەردە ئۇنىڭ كەلىمىلىرى ھەم پەسىھ بولۇشى لازىم. قاچان ئەمدى؟ قاچان بولغان بولسا، إذا كانت مألوفة الاستعمال. قاچان بولغان بولسا، ئاش كەلىمە ئىشلىتىلىشى مانداق ھەر كىمگە كۆنگەن بولغان بولسا، يات مانداق ئەمەس. ھەر كىمنىڭ، بىر قاتار، ناھايىتى تىلى راۋان كېلىدىغان، كۇتتاب ۋە يازغۇچىلار ۋە شائىرلاردىن بولغان ناھايىتى زېرەك كىشىلەر ئارىسىدىچۇ، ئۇنىڭ ئىشلىتىلىشى مەلۇم بولغان. ھەر كىمنىڭ كاللىسىدا بار. تىلدا بىر قاتار، بىر نەچچە قاتار ياكى ئۇ بىر، دېيىلىپ ئۆتكەن ياكى بىر قەلەمدە بىر قاتار، بىر نەچچە قاتار يېزىلغان، مۇنداق مەلۇم، مەھۇد بولغان بولسا، بۇنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ الكلمة كذلك دېگەننىڭ ئۆزى، يەنى كالام، كەلىمە ھەم پەسىھ بولىدۇ دېمەكچى. وإنما تكون الكلمة كذلك دېگەنلىكنىڭ ئۆزى، چوقۇم بولىدۇ، كەلىمە ھەم ئاشۇنىڭغا ئوخشاش، كالام پەسىھ بولغاندەك، كەلىمىمۇ پەسىھ بولىدۇ دەيدۇ. لېكىن شەرتىمىز شۇ، ئىستېمالى مەلۇم بولۇشى كېرەك. لأنها لم تتداولها ألسنتهم. ئىستېمال مەلۇم بولۇشى كېرەك. چۈنكى ئۇ كەلىمە. كى ئۇنى ئۇلارنىڭ تىللىرى، ئۇنىڭ شۇ تىلدىن تىلغا مۇنداق ئايلانمىغان كەلىمىلەر. ئۇ كەلىمىلەرنىڭ ئۇلارغا قەلەملىرى، ئۇنىڭ بىلەن ھەرگىزچۇ جارى بولمىغان، ئاقمىغان، يازمىغان مۇنداق كەلىمىلەر. إلا لمكانها من الحسن باستكمالها. لأنها لم تتداولها ألسنتهم ولم تجر بها أقلامهم إلا لمكانها من الحسن باستكمالها جميع ما تقدم من نعوت الجودة وصفات الجمال. ھە، نېمە ئۈچۈن بۇ مەلۇپاتىل ئىستېمالنى شەرت قىلدى دېگەندە، شۇ سەۋەب شۇكەن، لأنها. چۈنكى ئۇنىڭ ئىستېمال مەلۇپ بولۇش كېرەك دېگەنلىكنىڭ ئۆزى ئۇنىڭغا، چۈنكى ئۇ كەلىمە، ئۇنىڭ ھېلىقى تىلدا، ئۇلارنىڭ تىللىرى، قايسى كىمنىڭ، كۇتتاب، شۇئارانىڭكى تىللىرى ئۇنىڭغا ئۆزئارا بىر-بىرسىنىڭ ئارىسىدا يۆتكەلمىگەن مۇنداق كەلىمىلەر. ئۇلارنىڭ قەلىمى يۆتكەلمىگەن بولسا، لېكىنلام إلا لمكانها من الحسن. يۆتكەلمىدى، لېكىنلام ئۇنىڭكى ماكانىغا قاراپ. شۇئارا كۇتتابلارنىڭ تىللىرى يۆتكىمىدى، قەلەملىرىچۇ ئۇنى جارى قىلدۇرمىدى. قەلەملىرى ئۇنىڭ بىلەن ئېقىش تاپمىدى. لېكىنلام ئاشۇنىڭكى جارى بولدى ئۇنىڭ ماكانى ئۈچۈن. گۈزەللىكتىكى ماكانىنىڭ جەھىتىدىن بۇلارنىڭ قەلەملىرى راۋانلىشىپ، تىللىرى، تىلدىن تىلغا يۆتكەپ ماشۇنداق قىلدى. نېمە ئۈچۈن دېگەندە، ئاشۇ كەلىمىنىڭكى ئورنىنىڭ جەھىتىدىنلا مۇشۇنداق بولدى. گۈزەللىكتىكى ئورنىنىڭ جەھىتىدىن. بولماي قېلىپ قالسا، ئۇنىڭكى ئاشۇ ماكانىنى كۆزىتىپ ئۇنى، ئۇلار، ئۇ ھېلىقى نېمە بولماي قالىدۇ. ئۇ ئالاھىدە ئۇ كالامغا بىر خىل، ئۇ كەلىمەنىڭ گۈزەللىكى بولماي قېلىپ قالىدۇ. ئاشۇ كەلىمىنىڭكى گۈزەللىكتىكى ئورنىنىڭ جەھىتىدىن قانداق قىلساق ناھايىتى ياخشى چىقار، پاساھەتلىك چىقار بۇ كەلىمە. قانداق قىلساق مۇشۇ كەلىمىنىڭ ئۆز ۋايىغا يەتكۈزۈپ، مۇرادىغا يەتكۈزۈپ ئادا قىلغان بولامىز دېگەنگە ئوخشاش گۈزەللىكتىكى ئورنىنىڭ جەھىتىدىنلام ئۇلارنىڭ تىل ۋە قەلەملىرىچۇ ھەرىكەتكە كەتتى دەيدۇ. ئۇ كەلىمىلەرنىڭچۇ، ئۇ كەلىمىنىڭكى تولۇق قىلىشى بىلەن يۇقىرىقى ناھايىتى ئالاھىدە ئېسىللىكتىن ئىبارەت، ناھايىتى ياخشى ۋە گۈزەللىك دېگەن سۈپەتلەردىن ئىبارەت يۇقىرىقى ئىلگىرى بولغان نەرسىنىڭ ھەممىسىنىچۇ كامىل قىلىش بىلەن بىللە، ئۇ كەلىمىنىڭكى گۈزەللىكىنى كۆزىتىشلىكلا ئۇلارنىڭ بۇ قەلەم ۋە تىللىرىچۇ ھەرىكەتكە كېلىپ كەتتى، دەيدۇ. والذوق السليم هو العمدة في معرفة حسن الكلمات وسلاستها وتمييز ما فيها من وجوه البشاعة ومظاهر الاستكراه، لأن الألفاظ أصوات، فالذي يطرب لصوت البلبل وينفر من أصوات البوم والغربان ينبو سمعه عن الكلمة إذا كانت غريبة متنافرة الحروف. ألا ترى أن كلمتي المزنة والديمة للسحابة الممطرة كلتاهما سهلة عذبة يسكن إليها السمع، بخلاف كلمة البعاق التي في معناهما، فإنها قبيحة تصك الآذان، وأمثال ذلك كثير في مفردات اللغة تستطيع أن تدركه بذوقك. ھەم زەۋق سەلىم، تەبىئىي، ئۇنىڭ زادى تېتىش قۇۋۋىتى، ساغلام تېتىش قۇۋۋىتى ئىنساندىكى، ئۇ نېمە دېسە، بۇ كەلىمىنىڭكى گۈزەللىكىنى تونۇشتىكى ئاساسىي بىر ئۈمدە بۇ. ئاساسىي بىر ئامىل. ۋە ئۇ كەلىمىنىڭچۇ، كەلىمىنىڭ گۈزەللىكىنى تونۇشتا ۋە ئۇنىڭكى بىر راۋان، ناھايىتى نېمە، سۈزۈكلۈكىنى تونۇشتا ئاساسىي نېمە؟ گەۋدە، ئاساسىي بىر ئۈمدە، تۈرۈك، مۇنداقچە ئېيتقاندا. نېمە؟ زەۋق سەلىم. ۋە ئۇ كەلىمىلەردىكىچۇ، ھېلىقى ناھايىتى سەت ۋە يېقىمسىز كۆرۈنۈشلەرنىڭ بۇنىڭ ئۆزىنى ئايرىش جەريانىدا. بۇ زەۋق سەلىم دېگەن ئىنساندىكى ناھايىتى نېمە، ئاساسىي بىر تۈرتكىلىك بىر ئامىل. كالامنىڭكى گۈزەللىكىنى ۋە ئۇ كالامدىكىچۇ يېقىمسىزلىك بىلەن گۈزەللىك ئارىلىقىدىكى مۇشۇ پەرقنى تونۇش جەريانىدىكى تۈرتكىلىك بىر ئامىل نېمە؟ زەۋق سەلىم دەيدۇ. چۈنكى لەۋزلەر دېگەن بىر ئاۋاز. مەسىلەن، بۇلبۇلنىڭ ئاۋازى ئۈچۈن، بىر نېمە چىققان بىر خىل نېمە ئاۋاز. مەسىلەن، بۇلبۇلنىڭ ئاۋازى ئۈچۈنچۇ، ئادەمدە ھېلىقى، يېقىملىق تۇيۇلىدۇ-دە، ئادەم شۇ تەرەپكە قاراپ، ئىنتىلگۈسى كېلىدۇ. ۋە يېقىمسىز ئادەم نەپرەتلىنىپ قالىدۇ، قېچىپ كېتىدۇ-دە. ھېلىقى مۈشۈك ياپىلاقنىڭ ئاۋازىدىن. بۇ مۈشۈك ياپىلاق دەپ قويىمىزمۇ؟ ئۇنىڭ ئاۋازىدىن ئادەم نەپرەتلىنىپ، يىرگىنىپ قالىدۇ. ۋە قاغىنىڭ ئاۋازىدىن ھەم شۇنداق. شۇڭا مۈشۈك ياپىلاق ۋە قاغا ساراپ قاپ قالسا بىزنىڭكى، نېمىدە، يەرلىك ئۆرپىمىزدە بىراز ئۇلاردا بىر خىل شۇم خەۋەرلىكنى، شۇملۇقنى نېمە قىلغان بىر ئىش بار. ئەگەرچە بۇ بىر ئېتىقادقا بىر خىلاپ بولغان بولسىمۇ، ئۆزىمىزنىڭ ترادىتسىيونال، بىر، نېمە ئىكەن بۇ؟ كونا قالدۇق، بىر ئادەت. ۋە نەپرەتلىنىدۇ، مۈشۈك ياپىلاق ۋە قاغىنىڭ ئاۋازلىرىدىن يىرگىنىدۇ. كى بۇ بولسىچۇ، بۇ خىل كەلىمىدىنچۇ ئۇنىڭ قۇلىقى ناھايىتى بەك ھېلىقى يىراقلىشىپ كېتىدۇ. چۈنكى قاچان بولغان بولسا، ناھايىتى، يىرگىنىپ كېتىدۇ بۇ كەلىمىنى ئاڭلاشتىن. قاچان بولغان بولسا ئۇ كەلىمە ناھايىتى يات، غەرىب كەلىمە بولغان بولسا، ھەرپلىرى ناھايىتى تىلدىن قاچىدىغان، تىل يۇمشاق ئەمەس، مۇنداق بولۇپ قالغان بولسا. دىققەتكە كۆرمەمسەن، ھەقىقەتەن مۇزنە دېگەن ۋە دىمە دېگەن بۇ ئىككى كەلىمە بىر يامغۇرلۇق بىر بۇلۇت ئۈچۈن قويۇلغان كەلىمە بۇ. دىمە ۋە مۇزنە. مازىن، مۇزنە دېگەن، بۇ ئاساسەن بىر بۇلۇت دېمەكتە. ئەمما يامغۇر يېغىپ تۇرىدىغان، يامغۇرۋا بۇلۇت دېمەكچى. قۇرۇق بۇلۇت ئەمەس، يامغۇرلۇق بۇلۇت. سەھابىل مۇمتىرە ئۈچۈن قويۇلغان. ھەر ئىككىلىسى مۇزنە دىمەسە، بۇ ناھايىتى نېمە، ئوڭاي ھەم شېرىن. بۇنىڭغا قۇلاقمۇچۇ بىراز تەسىرىنى تاپىدۇ. قۇلاق ھېلىقى ناھايىتى يېقىمسىز تۇيۇلمايدۇ. ئەمما بۇئاق دېگەن كەلىمىنىڭ خىلاپى بىلەن، زىددى بىلەن. ئانداق بىر بۇئاقكى، بۇ بۇئاق دېگەن كەلىمە ئاش دىمە ۋە سەھابە مەنىسىدە بولمىسا. دىمە ۋە سەھابە مەنىسىدە. بۇئاقمۇ دېمەك، يامغۇرلۇق بۇلۇت دېمەككەن. بۇ كەلىمە، بۇ بۇئاق، ناھايىتى سەت، بۇئاق دەپ، سەت بىر كەلىمە، قۇلاقنى تىترىتىۋاتىدىغان. بۇنىڭ ئوخشاشلىرى ناھايىتى كۆپ بۇ ئەمدى. بۇ نېمىدە، مۇپرەداتۇل لۇغەنىڭكى خام سۆزلۈكلىرى ناھايىتى جىق. ئۇنى سېنىڭكى زەۋق سەلىمىڭ بىلەنلاملا، سېنىڭ مۇشۇ تەبىئىي تالانتىڭ بىلەنلاملا قانداق قىلالايسەن؟ ئۇنى ئايرىپ بىلەلەيسەن دەيدۇ. قايسىنىڭكى ھەسەن، قايسىنىڭ قەبىھ ئىكەنلىكىنى. زەۋقى سەلىمنىڭ مۇشۇنداق بىر نېمىسى بار، ئالاھىدە رولى بار دەيدۇ. كىلىمنىڭ گۈزەللىكى ۋە ئۇنىڭ سەتلىكىنى ئايرىش جەريانىدا مۇشۇنداق بىر تۈرتكىلىك رولى بار زەۋقى سەلىمنىڭ دەيدۇ. خوش. ئەمدى شەرت قىلىنىدۇ. بىرىنچى، ويشترط في فصاحة التركيب فوق جريان كلماته على القياس الصحيح وسهولتها أن يسلم من ضعف التأليف، وهو خروج الكلام عن قواعد اللغة المضطردة كرجوع الضمير على متأخر لفظا. بۇ پاساھەتنىڭ بۇ شەرتى نېمە دېگەندە، شەرت قىلىنىدۇ بۇ تەركىبنىڭكى، بىر كەلىمنىڭكى، بىر كالامنىڭكى قۇراشتۇرۇشتىكى پاساھەت جەريانىدا، ناھايىتى پاساھەتلىك سۆز بولدى بۇ دېيىش جەريانىدا بۇ نېمە شەرت دېسە، بۇ كالام پەسىھ بولۇش ئۈچۈن، بۇ كالامنىڭكى خام سۆزلۈكلىرى، بۇنىڭ قۇراشتۇرۇلۇشى پاساھەتلىك بولۇش ئۈچۈن شۇنى شەرت قىلىندىكى، بۇ ھېلىقى ساغلام قىياس ئۈستىدە ئۇنىڭ كەلىمىلىرى ئېقىش تېپىشى لازىم دېگەن. ۋە ئۇ كەلىمىلەرچۇ ئوڭاي بولۇشى لازىم، تىلغا ناھايىتى راۋان، ناھايىتى قولاي ھالدا كالام. ئېغىز دېگىلى بولسا، دېمەكچى بولغان بولسىمۇ، بىر لەپ ئېغىزدىن چىقارماقچى بولغان بولسىمۇ، ئەكەشلىمەستىن راۋان چىقىرالايدىغان، مۇشۇنداق بولۇشى كېرەك. يەنە بىرچۇ ساغلام قائىدە، مۇتتەرىد بولغان قائىدە كۈللى ئۈستىدە ئۇنىڭ كەلىمىلىرى ئېقىش تاپسۇن دېگەن. مۇشۇ شەرتنىڭ ئۈستىدە، ئاشۇ ئېقىش تاپسۇن دېگەننىڭ ئۈستىدە شەرت قىلىندى. نېمە شەرت قىلىندى؟ ويشترط أن يسلم. مەپئۇلۇ ما لم يسم فاعىل يشترطنىڭ أن يسلم مانىدا. شۇنى شەرت قىلىندىكى، مانىڭ ئۈستىدە بۇ قىياس سەھىھ، ئۇنىڭ ئۈستىدە ئېقىش تېپىش لازىم. بۇنىڭ بىلەن چەكلىنىپ ئەمەس، بۇنىڭدىن باشقا بۇنىڭ ئۈستىدە تېخى ما شەرتمۇ بار. قايسى ئۇ؟ قۇراشتۇرۇلۇشى ئاجىز بولۇشتىن ساغلام بولۇش كېرەك دەيدۇ. ئۇنى ئەگەر زەئىپ تەئلىپ بولۇپ قېلىپ قالسىچۇ، قۇراشتۇرۇلۇشى ئاجىز بولۇپ قېلىپ قالسا، ئۇ كالامنى يەنە كالام پەسىھ دېيىلمەيدۇ دەيدۇ. ئۇنىڭ كەلىمىلىرى پەسىھ بولغان بولسىمۇ، ئۇ كەلىمىنى ئايرىم، ئايرىم، ئايرىم قانچاغدا ھەممىسى قاراپ باقسا پاساھەتكەن. ئۇنىڭ ھېلىقى غەرىب دېگەن بىر گەپ يوق، غارابەت يوق. ئۇ قىياسقىچۇ، ئۇ ئېقىش تېپىۋاتقان قىياسنىڭ ئۈستىگىمۇ ھەم مۇۋاپىق، مۇخالىپ ئەمەسكەن. قىياس سەھىھ ئۈستىدە مېڭىپتۇ، ئۇنىڭ كەلىمىلىرى ھەممىسى ئېقىش تېپىپتۇ. ئەمما بۇنىڭدا قۇراشتۇرۇلۇشچۇ بىراز خەلەللىك باركەن، مەسىلە باركەن. كەلىمىنى كەلىمە بىلەن بىرگە ئەكېلىشتۈرگەندە ئۇندا خەلەللىك باركەن. ئۇنداق بولمىسا بولىدۇ. ئەگەر ئۇنىڭدىچۇ، مەسىلەن، كەلىمىلىرى، گەرچە ئۇنىڭ مۇپرەدات بولغان كەلىمىلىرى پەسىھ بولغان بولسىمۇ، قۇراشتۇرۇلۇش جەريانىدا دىققەتلىك قۇراشتۇرمىسا ئۇ كەلىمىلەرنى، ھەم ئۇ كالامنىڭ پەسىھ بولۇشى خەلەل يېتىدۇ. ئۇ كالامنى كالام پەسىھ دېيىلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ تەركىبىنىڭ، كالامنىڭكى، يەنى قۇراشتۇرۇلۇشىنىڭ پەسىھ بولۇشىدا بۇ شەرتنىڭ ئۈستىدە تۆۋەنكى بۇ شەرت شەرت قىلىندىكى، يەنى نېمىدىن؟ قۇراشتۇرۇلۇشنىڭ ئاجىز بولۇپ قېلىشتىن سالامەت بولۇش بۇ شەرت قىلىنىدۇ دەيدۇ. بۇ زەئىپ تەئلىپ دېگەن نېمە دېسە، ئۇ زەئىپ تەئلىپ قۇراشتۇرۇلۇش ئاجىز دېگەن گەپ. بۇ كالامنىڭچۇ مۇتتەرىد بولغان، لۇغەتىل مۇتتەرىد بولغان، يەنى قائىدە كۈللى بولغان، مۇنداق قائىدىلەردىن چەتنەپ چىقىپ كېتىشى كالامنىڭ. بۇنداق نەرسىلەردىن بىرىكىپ قېلىپ قالسا، ئۇ كالامنىڭ پەسىھ بولۇشى ئۈچۈنچۇ خەلەل يېتىپ قالىدۇ دەيدۇ. قانداق، مەسىلەن، ئۇ قائىدىلەردىن چىققانلىق بولىدۇ، قاچان، قايسى ۋاقىتتا، قەيەردە ئۇ كالام ئۆزىنىڭ قائىدىسىدىن چىقىپ كەتكەنلىك بولىدۇ دېسە، مەسىلەن، دامىرنىڭ قايتقىنىغا ئوخشاش ئۆزىدىن كېيىنكى نەرسىگە، لەفزەن. لەفزەن، زەمىر، ئۇنىڭ مەرجەئى، ئەسلى قايتىش ئورنى يۇقىرىدا بولۇشى كېرەكتى. لەفزەن ۋە رۇتبەتەن. مۇنداق بىر نېمىگە ئوخشاش، مۇتەئەخخىرغا قايتقانغا ئوخشاش. زەمىر ئەسلى ئۆزىدىن مۇتەقەددىم قايتىش كېرەكتى، ئۆزىدىن ئىلگەركى نەرسىگە. ئەمما لەپزەن ھەم نېمىچۇ، رۇتبەتەن مۇتەئەخخىر قايتقانلىق، ئۆزىدىن كېيىنكى نەرسىگە قايتقانلىق، بۇنىڭ ئۆزى بۇ بىرلىككە كەلگەن، ئەرەبلەر ئارا بىرلىككە كەلگەن ئورتاقلاشقان بىر قاۋائىدتىن چەتنەپ چىقىپ كەتكەنلىك. مۇنىڭغا ئوخشاش قائىدىدىن چەتنەپ چىقىپ كەتكەن كالامدىن، كەلىمىلەردىن بىرىككەن كالام، بۇ ھەم بۇ كالامنى كالامۇن فەسىھۇن دېيىلمەيدۇ، دەيدۇ. مەسىلەن، ئۇ شېئىر دەپتىمۇ قانداق؟ مەسىلەن، قىياس سەرپى. مەسىلەن، مۇتەنەببىنىڭ پيېسىسى باركەن-دە، قانداق دېسە، فلا يبرم الأمر الذي هو حالل ولا يحلل الأمر الذي هو يبرم دەپ. بىر ھېلىقى يېشىلىپ كەتكەن، بوش، مۇنداق بىر ئىش پۇختا بولمايدۇ. ئەبرەم، ئىبرامىل ئىتتىپاق دەيدۇ، مەسىلەن، بىر ئىتتىپاق، بىر توختامنامىنى پۇختا قىلىش. يەنى پۇختا بولمايدۇ دېگەن، مۇستەھكەم بولمايدۇ. بىر ئىشكى ئۇ ئىش بولسا، ھالىلۇن، ئەسلى ھالىلۇن دېمەكچى-دە، يېشىلىپ تۇرغان، بوش مۇنداق ئىش پۇختا بولمايدۇ. ۋە يېشىلمەيدۇ بىر ئىشكى، ئۇ پۇختا بولۇپ كەتكەن ئىش يېشىلمەيدۇ. پۇختا بولمىغان ئىش يېشىلىپ كېتىدۇ. پۇختا بولغان ئىشچۇ، ئۇ يېشىلىپ بوشاپ كەتمەيدۇ، دېدى. ھالىلۇن ۋەلا يۇھلەلۇ. مانا، مانىڭدا ئىككى كەلىمە، ئىككىلىسى ھالىلۇن ۋە يۇھلەلۇ دېگەن. ئەسلى ھالۇن ۋە يۇھەللۇ دېمەكچى-دە. سەرپ قائىدىسىمۇ شۇ. ئىككى ھەرپ بىر جىنستىن بولغان بولسا، ۋە يۇھەل، ۋە يۇھلەلۇ. ئاۋۋالقىسىنىڭ ھەرىكىتىنى ئېلىپ تاشلىۋەتتۇق. يۇھەللۇ بولدى. ئىككىسىنىڭ ئىدغام، ئىككى ھەرپ بىر جىنستىن بولدى. لام بىلەن لامنىڭ جىنسىيىتى بىر، ئىككىلىسى لام جىنسىيىتىدىن ئەنە. بۇ ئاۋۋالقى ھەرپنى ئىككىنچى ھەرپكە ئىدغام قىلدۇق. يۇھەللۇ بولدى. ئەسلى قائىدە بۇتى. بۇنداق پەككىلى ئىدغام دۇرۇس ئەمەستى. ۋە يۇھلەلۇ ھالىلۇن دەپ. مۇنىڭغا ئوخشاش سەرپ قائىدىسىغا خىلاپ، بۇنىڭغا ئوخشاش قائىدىدىن چىقىپ كەتمەسلىك كېرەك دەيدۇ. بۇنى ئۆزىچە غەيرىي فەسىھ دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، غەيرۇ فەسىھىن. بۇ مۇتەنەببىنىڭ بۇ سۆزى غەيرىي فەسىھىن. لأنه اشتمل على كلمتين غير جاريتين على القياس الصرفي، وهما حالل ويحلل. فإن القياس حال ويحل بالإدغام متنافرة الحروف. تنافر الحروف وصف في الكلمة يوجب ثقلها على السمع وصعوبة أدائها باللسان، ولا ضابط لمعرفة الثقل والصعوبة سوى الذوق السليم المكتسب بالنظر في كلام البلغاء وممارسة أساليبهم. بۇنىڭ ئوخشاش سەرپ قائىدىسىغا زىت كەلگەن بۇ مۇتەنەببىنىڭ بۇ سۆزىچۇ پاساھەتلىك ئەمەس. چۈنكى بۇ سەرپ قائىدىسىغا، سەرپنىڭكى قىياس ئۈستىگە، سەرپ قائىدىسىنىڭكى قىياسىي قائىدىسى ئۈستىدە ئېقىش تاپمىغان ئىككى كەلىمىگە يوپۇشقانلىقى ئۈچۈن. ئۇ ئىككى كەلىمە بولسا ھالىلۇن ۋە يۇھلەلۇدىن ئىبارەت. ئەسلى قىياس قائىدە نېمىتى؟ ھالۇن ۋە يۇھەللۇ دېيىش بۇ قائىدىتى ئىدغام بىلەن. ئەمما يەنە ئىدغامنى پەككە قىلىۋەتتى. بۇ دۇرۇس ئەمەس دەيدۇ. بۇ كالامنىڭكى بۇ پەسىھ بولۇشىغا بۇزغۇنچىلىق ئېلىپ كېلىدۇ بۇ دەيدۇ. بۇ پەسىھ دېگىلى بولمايدۇ دەيدۇ. ھەي، مۇتاناپىرىل ھۇرۇپ. ھەرپلىرى ناھايىتى قاچقۇن دەيدۇ. تاناپۇرۇل ھۇرۇپ دېگەنچۇ دېسە، ئۇ نېمە دېگەندە، ئۇ بىر سۈپەت ئەمدى. كەلىمىدىكى بىر سۈپەت. تاناپۇرۇل ھۇرۇپ ۋە تاناپۇرۇل كەلىمە دېگەن گەپ بار. تاناپۇرۇل ھۇرۇپ بۇ كالامدىكى سۈپەت. تاناپۇرۇل كەلىمە نېمىدىكى؟ تاناپۇرۇل ھۇرۇپ كەلىمىدىكى سۈپەت، تاناپۇرۇل كەلىمەت كالامدىكى سۈپەت. تاناپۇرۇل ھۇرۇپ كەلىمىدىكى بىر سۈپەت دېيىشىمىز، مەسىلەن، ئۇ بىر كەلىمىنى كەلىمەتۇن پەسىھەتۇن دېمەكچى بولغان بولساق، ئۇنىڭ ئاش بىر كەلىمە بىرىككەن ھەرپلىرى، بىر كەلىمىنىڭ ئىچىدىكى ھەرپلىرى ناھايىتى ساغلام بولسا بولىدۇ. قايسى بىر ھەرپ، مەسىلەن، ئۇنىڭدا بىر خىل تىلغا ناھايىتى قاچاق دېگەندەك، بوغاق دېگەندەك. مانا بۇ نېمە ئەمەس؟ بۇ بىر كەلىمە بولمىسا. بۇنىڭدا ھەرپلىرى قاچقۇن بولۇپ قېلىپ قالدى. ھەرپلىرى ناھايىتى ئېغىر بولۇپ قالدى. باق دەپ. ھەرپ قاچقۇن بولۇپ قېلىپ قالسا، بۇ كەلىمىدىكى كەلىمىنىڭ پەسىھ بولۇشىغا تەسىر ئېتىدۇ. دېمەك، تاناپۇل ھۇرۇپ دېگەن بۇ ئىللەتنىڭ مەرجەئى. بۇ قەيەردە تېپىلىدۇ؟ تاناپۇل ھۇرۇپ دېگەن كەلىمەتتە تېپىلىدۇ. تاناپۇل كەلىمەت دېگەنچۇ كالامدا تېپىلىدۇ. ئەمما كەلىمىسى نېمىسى يوق. بىر كالامنىڭ، مەسىلەن، پەسىھ دېيىش ئۈچۈن كالام، ئۇنىڭ كەلىمىلىرى مۇنداق قېچىپ تۇرىدىغان، مۇنداق بولۇپ قېلىپ قالسا، بۇنى كالامۇل پەسىھ دېگىلى بولمايدۇ دەيدۇ. ھەرپتىكى قاچقۇنلۇق كەلىمىدە تېپىلىدۇ، كەلىمىدىكى قاچقۇنلۇق كالامدا. ھەرپتىكى قاچقۇنلۇق كەلىمىنىڭ پەسىھ بولۇشى ئۈچۈن خەلەل يەتكۈزىدۇ. كەلىمەتتىكى قاچقۇنلۇق بۇ كالامنىڭ پەسىھ بولۇشى ئۈچۈن بۇزغۇنچىلىق ئېلىپ كېلىدۇ. بۇنىڭدىكى سۈپەت دەيدۇ. تاناپۇل ھۇرۇپ دېگەن، مەسىلەن، ئۇ بىر سۈپەت، ئۇ كەلىمىدىكى سۈپەت ئۇ. ئىجاب قىلىدۇ، لازىم تۇتىدۇ. مۇشۇ تاناپۇل ھۇرۇپ ئۇ كەلىمىنىڭچۇ ناھايىتى قۇلاققا بىر ئېغىر، ناھايىتى يىرغىنچلىك، مۇشۇنىڭ ئېغىرلىقىنى لازىم تۇتىدۇ بۇ. قاچان ھەرپ قاچقۇن بولۇپ قالسا، ھېلى دېگەندەك. مەسىلەن، بۇئاق. يەنىچۇ ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئۇنىڭ مىساللىرى جىققۇ ئاساسەن، نېمە دەيمىز؟ مۇستەشزىراتۇن، مۇستەشزىرات دەپ قويدى، مەسىلەن، ئاشۇ بىر كەلىمە ئەمدى. ئەمما بۇنىڭ ھەرپلىرىدە بىر خىل قاچاقلىق بار، ئادەم تىلدىن قېچىپ تۇرىدۇ. شۇ بىر قېتىملىق بىلەن دېگىلى بولمايدىغان، مەسىلەن. بۇ ئەمدى بۇ ھەرپلىرى ساغلام بولماي قېلىپ قالسا، بۇ ئەمدى كەلىمىدە چىقسا، چاتاق كەلىمە چىقىدۇ. كەلىمىنىڭ پاساھەت بولۇشى ئۈچۈن ھەرپلىرى ساغلام بولۇشى كېرەك. كالامنىڭ پاساھەت بولۇشى ئۈچۈنچۇ كەلىمەتلەر پاساھەت بولۇشى كېرەك. مۇنداق بۇ بىر كەلىمىنىڭكى، كەلىمەتنىڭ كەلىمەتۇن پەسىھ دېيىش ئۈچۈن ھەرپلىرى تاناپۇردىن خالىي بولۇشى كېرەك. ئۇنداق بولمىغاندا بۇ تاناپۇر ھۇرۇپ ئۇ كەلىمىنىڭ قۇلاققا ناھايىتى ئېغىرلىقنى ئىجاب قىلىپ قويىدۇ. ئېغىر، قۇلاققا ناھايىتى يېقىمسىز. مۇشۇنداق، ناھايىتى قۇلاقنى قىلىپ قويىدىغان، ئۇنىڭغا ناھايىتى يامان كۆرىدىغان مۇنداق ئەھۋالنى لازىم تۇتىدۇ دەيدۇ. ۋە ئۇنى ئۇ تاناپۇل ھۇرۇپچۇ، ئۇ تاناپۇل ھۇرۇپنى تىل بىلەن ئادا قىلىشنىڭ قىيىنلىقىنى لازىم تۇتىدۇ. تىل بىلەن بىر قاتار دېگىلى بولمايدۇ دەيدۇ. بىر قاتار دېسە، ئۇنىڭغا يا ئۇنى يا بۇنى دەپ قالىدىغان، دەل ئاشۇ ئۆزىنى دېگىلى بولمايدىغان، تا بىر نەچچە قاتار تەكرارلىغاندا دېسە دېگىلى بولىدىغان، بولمىسا دېگىلى بولمايدىغان، مانا بۇ سۇئۇبەتنى لازىم قىلىپ قالىدۇ. ھەم بۇ ئېغىرلىق ۋە قىيىنلىقنى تونۇش ئۈچۈن زەۋق سەلىمدىن، مۇشۇ تەبىئىي تالانتىدىن باشقا كونترول قىلغۇچى يوق دەيدۇ. كى قولغا كەلتۈرۈلگەن بۇ تەبىئىي تالانتىنى نېمىگە دېسە، بۇلارغانىڭكى كالاملىرىغا ناھايىتى دىققەت قىلىپ، ئاشۇنداق قاراش بىلەن قولغا كەلتۈرگىلى بولىدۇ. ۋە ئۇ بۇلارغانىڭچۇ ئۇسلۇب مەنھەجلىرىغا كۆپ بېرىلىش ئارقىلىق ئانىڭدىن كېيىن قولغا كەلتۈرگىلى بولىدۇ. نېمىنى؟ زەۋق سەلىمنى. دېمەك، بۇ قۇلاققا يېقىمسىز تۇيۇلۇش ۋە تىلغا ئېغىر تۇيۇلۇش، بۇ ئەھۋال سىقىل ۋە سۇئۇبەتنى تونۇش ئۈچۈن بۇ كالامغا ياكى بۇ كەلىمەگە، كەلىمىنىڭكى پەسىھ بولۇشى ئۈچۈن خەلەل يەتكۈزىدىغان بۇ سىقىل، ئېغىرلىق ۋە قىيىنچىلىق، سىقىل ۋە سۇئۇبەتنى تونۇش ئۈچۈن مۇشۇنى كونترول قىلىش ئۈچۈنچۇ، مۇشۇ بۇلاغانىڭ كالامى ۋە ئۇنىڭ ئۇسلۇب مەنھەجلىرىگە بېرىلىشتىن باشقا، مۇشۇنىڭ كالامىغا نەزەر قىلىشتىن باشقا نېمە يوق، كونترول قىلغۇچى يوق دەيدۇ. زەۋق سەلىمدىن باشقا كونترول قىلغۇچى يوق. پەقەت بۇنى زەۋق سەلىم، تەبىئىي تالانت، مۇشۇ كونترول قىلالايدۇ، مۇشۇ ئايرىيالايدۇ، مۇشۇ بايقىيالايدۇ. ئۇ زەۋق سەلىم نەدىن تاپىمىز؟ قەيەردىن ئېرىشىمىز دېسە، بۇنى ئېرىشىدىغان جاي نېمە دېسە، قولغا كەلتۈرۈلىدۇ ئۇنى. بۇلاغانىڭ كالامى ۋە ئۇنىڭ ئۇسلۇبلىرىغا بېرىلىش بىلەن نەزەر قىلىشتا قولغا كەلتۈرۈلىدۇ دەيدۇ. ئەمدى لەپزەن ۋە رۇتبەتەن خەلەل يېتىپ قالدى دېگەن بەيتنىڭ يۇقىرى ما يەردە ئەمدى. نەدە دېسە، ۋە رۇتبەتەن في قول سيدنا حسان. ھەسسان ئىبن سابىت رازىياللاھۇ ئەنھۇ، شۇ بولسا كېرەك. ولو أن مجدا أخلد الدهر واحدا من الناس أبقى مجده الدهر مطعما دەپتۇ. مانىڭدا بۇمۇچۇ، بۇ كالامۇن پەسىھۇن دېيىلمەيدۇ دېمەكچى مانا. نېمە ئۈچۈن دېگەندە، لەفزەن ۋە رۇتبەتەن بۇ قىياس سەھىھنىڭ ئۈستىدە ئېقىش تاپمىدى. بۇ سەييىدىنا ئەپەندىمىز ھەسساننىڭكى، ھەسسان ئىبن سابىت بولسا كېرەك، رازىياللاھۇ ئەنھۇنىڭ سۆزىدە. نېمە دېگەن بۇ كىشى؟ ولو أن مجدا. ۋە ئەگەر چوقۇم بىر ئۇلۇغلۇق، ئەگەر چوقۇم بىر ئۇلۇغلۇق مەڭگۈ قىلسا، بىر كىشىگە بىر زاماننى مەڭگۈ قىلسا، ئىنسانلاردىن بولغان بىر كىشىنىچۇ، بۇ، نېمە قىلسا، مەڭگۈ قىلسا، أبقى مجده الدهر مطعما. ئەلبەتتە قالدۇرغان بولاتتى. ئۇ زاماننىڭ ئۇلۇغلۇقى زامانغا نۇرغۇن ئاشۇنىڭغا كۆز تىكىپ تۇرىدىغان، ئاشۇ تەمە قىلىپ تۇرىدىغان نۇرغۇن مۇشۇنداق كىشىلەرنىچۇ قالدۇرغان بولاتتى دەپ، مەجدۇھۇدىكى ھۇ زەمىر ئۆزىدىن كېيىنكى لەپزەن ۋە رۇتبەتەنچۇ كەينىدىن كەلگەن دەھرىگە قايتقانلىقى ئۈچۈن بۇ يەردە بۇ كالام، كالام پەسىھ دېيىلمەيدۇ دەيدۇ. فإن الضمير في مجده راجع إلى مطعم وهو متأخر في اللفظ كما ترى وفي الرتبة لأنه مفعول به فالبيت غير فصيح. چوقۇم بۇ مەجدۇھۇدىكى زامىر بەيتتىكى أبقى من الناس أبقى مجده الدهر مطعما. ھەم بۇ مەجدۇھۇدىكى زەمىر قايتقۇچى، بۇ زەمىر مۇتئىم قايتقۇچى. دەھرى دەپ قاپتىمەن. مۇتئىم قايتقۇچى. زامىر مەجدۇھۇدىكى زامىر بۇ مۇتئىم قايتقۇچى. ئۇ مۇتئىم، قاراپ باقساق، ئەنە مۇتەئەخخىر لەفزدە مۇتئىم، نېمە؟ كەينىدە. قالدۇرىدۇ. ئۇ مۇتئىمنىڭكى ئۇلۇغلۇقى زامانغا مۇتئىمنى قالدۇرىدۇ. بۇ بىر قانداق بىر گەپ بولدى ئەمدى بۇ. بۇ مۇتئىم بولسا مۇتەئەخخىردۇر لەفزدە، سىز كۆرۈۋاتقاندەك دەيدۇ. ۋە تەرتىپ جەھەتتىمۇ، ئورۇن جەھەتتە ھەم مۇتەئەخخىر. چۈنكى مەپئۇلۇن بىھ. ئۇنداق بولغاندىكىن بۇ بەيت نېمە، پاساھەتلىك دېيىلمەيدۇ دەيدۇ بۇ ھەسساننىڭ بۇ سۆزى. ئىككىنچى، بۇ كالامۇن فەسىھۇن بولۇشنىڭ شەرتى قانداق بولىدۇ دېسە، ويشترط أن يسلم التركيب من تنافر الكلمات. ئاۋۇ كەلىمەتنىڭ شەرتى. كەلىمىنىڭ پەسىھ بولۇشى شەرتى، ھۇرۇپلىرى تاناپۇر بولۇشتىن سالامەت بولسا بولىدۇ دېگەن. ھەرپلىرى قاچقۇن بولۇپ قاپ قالسا، ئۇ كەلىمەتۇن پەسىھەتۇن دېگىلى بولمايدىغان بولۇپ قالغان. بۇئاق، مۇشتەئىززاتۇن، مۇستەسزىراتۇن دېگەندەك، مەسىلەن. ئىفرەنقەئۇ، مەسىلەن، تەكەئكەئتۇم، ۋەلىمە تەكەئكەئتۇم، كەتەكەئكۇئىكۇم دېگەندەك بىر بەيتلەر بار. ۋەلىمە تەكەئكەئتۇم، كەتەكەئكۇئىكۇم، زىل جىننى دېمۇ، ئىفرەنقەئۇ، ئىفرەنقىئۇ دېگەندەك بىر ئىبارىلەر بار. ۋە شەرت قىلىنىدۇ شۇنىكى سالامەت بولغاي، بۇ كالامنىڭ بۇ يەردىكى پەسىھ بولۇشنىڭ تەركىبى، بۇ خىل كالامنى پەسىھ بولۇش ئۈچۈن قوراشتۇرماقچى بولغان مۇشۇ تەركىب، مۇشۇ قوراشتۇرۇش كەلىمىلىرى قاچقۇن بولۇشتىنچۇ سالامەت بولۇشى كېرەك. ئىككىنچى شەرت بۇ. فلا يكون اتصال بعضها ببعض مما يسبب ثقلها على السمع وصعوبة أدائها باللسان، كقول الشاعر: وقبر حرب بمكان قفر، وليس قرب قبر حرب قبر دېگەن ئوخشاش. ئىككىنچى، بۇ كالامنىڭچۇ پەسىھ بولۇشنىڭكى شەرتى نېمە دېگەندە، شەرت قىلىنىدۇ تەركىبنى، كەلىمىنىڭ تاناپۇر بولۇشىدىن. بولمايدۇ، بەزىسىنىڭ بەزىسىگە بولمىغاي، ئۇ كالامنىڭچۇ، كەلىماتلارنىڭ بەزىسىنىڭ بەزىسىگە تۇتۇشۇشى. ئۇ كەلىماتلارنىڭچۇ قۇلاققا بىر ئېغىرلىق سەۋەب بولۇپ قالغان نەرسىنىڭ قاتارىدىن بولماسلىق، ما شەكىل تۇتۇشسا بولمايدۇ دەيدۇ. ۋە ئۇنىچۇ تىللارنى ئادا قىلىش ناھايىتى تەس. مانداق شەكىلدە بىر-بىرسىگە قوراشتۇرۇلۇپ، مانداق تۇتىشىپ قېلىپ قالسا بولمايدۇ. دېمەك، تاناپۇرۇل كەلىماتتىن خالىي بولۇش كېرەك، دەيدۇ. شائىر ئۇنسىز ئوخشاشكى، وقبر حرب بمكان القفر وليس قرب قبر حرب قفر دېگەندەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.